عرفتوا لي زوميغا 3، لي زوميغا 3 راه هما هادو اللي كناكل هنايا. انا كناكل غير في الزنقه، عندك تحسب لكم شي اوتيل ولا شي مطعم ولا راه الزنقه انتم كتشوفوا قدامكم لهيه الطوموبيلات ماشيين وجايين. الحمد لله الخير موجود في بلادنا فين ما مشيتي، ما رانيش في الصويره ولا في اسفي ولا راه الدار البيضاء هذه. Je vous assure, c'est un régal avec des oignons, vous voyez. De la tomate, il y a un peu de sauce piquante. Oh là là. Autre chose. C'est mon petit déjeuner. Les gens déjeunent avec du café, du pain, du lait, du thé et tout le truc. Moi, je déjeune avec des sardines. Des oignons aussi. Elle est pas belle cette sardine. Vous faites ça, vous enlevez la peau et les écailles en même temps. Hop, voilà. Vous voyez, la peau et les écailles en même temps. Qu'est-ce qui restera? La chair. Haïdak si. Agda. انا عارفكم شي وحدين اللي كاينين لهيه على برا كيقولوا سعدات وكياكل السردين وانت وتعصر عليها شي حامضه بحال هكا انت ايه ايوا ارك الفراجه يلا. انا ما مولوش كناكل الحار ولكن واخا رغم ذلك اليوم خديت الحار. انا الحرم منعو من الدار، ما يدخلش عندي للدار ممنوع، ولكن مرات عزيزة على الحار بغات تبني بزز ولي ناكلو حتى انا. مية في المية، مية في المية. شحال واحد، شحال واحد منكم كيتسائل شحال ثمن الشواية؟ أنا سيدي كاع ما نقولو ليكم، خلي السيدي دغري ينطق به. خويا شحال الشواية؟ 10 دراهم. سمعتو؟ 10 دراهم لا غلا على مسكين. فهمتو؟ خير بلادنا. سمعتو؟ الأصدقاء. المهم أنا مع مشيت مع كنفطر دابا. قلت والله تن نوريكم فين كنفطر صافي وصدعن بي بلا ما فقت شويه بكري اليوم، فقت مع تقريبا شنو نقول لكم 5 الصباح وباقي ما فاطر، بدرني شويه د الجوع قلت راه نمشي جوي بوشي ان ترو. بون لي زامي شو مال غازي ريان دي تو فوايي اي غاست بلو ريان جي تو مونجي. Vous voulez voir, je vais vous montrer les chouettes, hein, Thomas. Les chouettes, on va les faire aller. Ou à servir par les jetites. Entendu? Maria, tu fais ras ou jack. Entendu? Ou à chercher vous en quatre barres là. Ah, le blason qui fait servir, il est déjà fait comme dans le bida. Il se voulait le bab jetit. Bab jetit, les femmes d'ina. D'ina qu'dim. D'ina qu'dima. Allez, bismillah alaykoum ou yomoukoum saïd, inshaAllah. خويا غنصور لك هاد السردين، لا قول لي انت غير غادي يروحوا فيسبوك انت كاع.
لا قول لي جيت تاكل السردين راه وحي راه دابا وخصنا نوريه ليهم فهمتي اليوم السردين اللي كلت شكلاته راه مرايه ديال البلاد هذا الله يعاونكم شكرا.